بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ہفتہ 29 ذی الحج، 6 جولائی، 21 آہڑ دی تاریخ۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پیو وکھری ڳالھ۔ امید کرینداں میݙے سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو۔ کل ٹک ٹاک سوشل میڈیا دی بندش دی تہاکوں ہک خبر ݙتی ہم۔ جیڑھے لوک روزی دا ڈھانگڑا ڈھنگی کھڑن ٹک ٹاک دے اتے، خاص کر انہیں کوں جھٹکا لڳا ہوسی۔ لیکن انہیں کوں خوشخبری سݨا ݙیواں کہ پریشان نہ تھیوو، تہاݙیاں ݙیہاڑیاں جیڑھیاں ہن او نہ کھنیسن۔ پنجاب حکومت نے بیسیکلی سمری بھیجی وفاقی حکومت کوں کہ 6 کنوں 11 محرم کوئی نامناسب مواد ہے جیڑھا سوشل میڈیا تے نہ ونڄے، کوئی مسئلہ نہ تھی ونڄے، کوئی پیچیدگی نہ تھی ونڄے، لہذا 6 کنوں 11 محرم تک سوشل میڈیا کوں بند رکھو۔ لیکن وفاقی حکومت اے درخواست جیڑھی ہے مسترد کر ݙتی۔ انہیں کہ اساں تھوڑی جئی محنت کریسوں چا حالات کوں ٹھیک رکھݨ دی، سوشل میڈیا بند نہیں سے کر سڳدے۔ سوشل میڈیا دی بندش دے حوالے نال ساݙے ملک دے اتے ٻہوں تنقید تھیندی ہے دنیا کنوں، لہذا اساں مزید افورڈ نہیں سے کریندے۔ او ذرا ہک تگڑے تھیسوں، اللہ خیر کریسی۔ اے درخواست تھی ڳئی ہے مسترد، تساں پریشان نہ تھیوو۔ ٻی ڳالھ اے کہ بینگ اے مسلم اساکوں سب کنے پہلے پریفر کرݨا چاہیدا ہے اپݨے دین کوں، مذہب اسلام کوں۔ مذہب اسلام دے وچ غیرت و حمیت دے جیڑھے قانون ہن، پیمانے ہن، او جیڑھے ہن طے شدہ ہن۔ ہک مسلمان کتنی غیرت مند ہوندا، کتنی تکڑا ہوندا، اے چیز کوں تساں ڄاݨدے ہو، ولا ݙسݨ دی ضرورت کائنی۔ اپݨے مذہب دے بعد ولا آ ونڄوں، دنیاوی لحاظ دے نال ݙیکھوں، ڳالھیں کوں سمجھݨ دی کوشش کروں۔ تو پوری دنیا جیڑھا ہے نا، کجھ پیمانے بݨا گھدن کہ اے غیرت ہے، اے بے غیرتی ہے، ایں پاسے ونڄݨے، ایں پاسے نہیں ونڄݨا، اے کم کرݨے، اے کم نہیں کرݨا۔ لیکن او ہووے معیشت، او ہووے ٹیکنالوجی، او ہووے تعلیم، یا او ہووے غیرت و حمیت، اساں مسلمان کوں دا افسوس دی ڳالھ ہے کہ ٻہوں سارا پچھوں تے تھی ڳیوں۔ دنیا اساکوں ہارن ہی نہیں وڄایا، ٹی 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 نہیں کیتا، اساں کنوں نکل ڳئی ہے، ٻہوں پرے نکل ڳئی ہے۔ اچھا، ولا اوندے اتے ظلم ہے، جیڑھے ویلے اساں سرائیکی لوگ جیڑھے ہیسے نا، اساں تے اپݨا پھکا نہیں بچایا۔ ہݨ میں تہاکوں گھن ڄلاں اصل ڳالھ والے پاسے کہ اے ٹک ٹاک ایپلیکیشن ہے چائنا دی۔ انہیں ہک پلیٹ فارم بݨایا، بیسیکلی انٹرٹینمنٹ the plate form ہا، اور ایندے اتے سکل اپݨے جیڑھے ہن تساں او شو کر سڳدے ہاوے، پوری دنیا کوں ݙکھا سڳدے ہاوے، اپݨا مقام، نام، مرتبہ جیڑھا ہے او پیدا کر سڳدے ہاوے۔ جیڑھے ویلے اے ایپلیکیشن تھئی ہے دنیا دے وچ مقبول، امریکہ دے ڈیڈھ درد پئے ڳئے۔ امریکہ آلیاں ٹک ٹاک انتظامیہ کوں سݙ کریں تڑیاں پوزے ݙتن کہ اینکوں بند کر ݙیو، اساں پابندی لا ݙیسوں، اساں یہ کر ݙیسوں، اساں وہ کر ݙیسوں۔ انہیں انہیں دی ڳالھ اوں ویلے نہیں منی۔ ولا اینکوں مقبول بݨاوݨ دے واسطے ایندے اتے لائیو میچیں دا جیڑھا ہے سلسلہ شروع کیتے نے، گفٹنگ بݨائی نے، تاکہ بندے جیڑھے ہن ایندے وچ انوالو تھیون، اینکوں وقت ݙیون، ایندے نال جڑ ونڄن۔ اے ہک ایسی ایپلیکیشن بݨ ونڄے کہ جینکوں بند کرݨ ممکن نہ رہ ونڄے۔ ٹک ٹاک بݨ ڳیا، لائیو میچز بݨ ڳئے۔ ہݨ جیڑھے وݙے وݙے سٹار ہن نا ٹک ٹاک دے اتے، یقین کریسو او 50 لکھ کنوں 1 کروڑ دے درمیان پر ڈے کمیندے ٻیٹھن۔ باقی بیرونی دنیا دے لوگیں کوں تساں ݙیکھو چا، او اپݨے بزنس دی ایڈورٹائز کریندے پئے ہوسن، او اپݨا ہنر ݙکھاوݨ دی کوشش پئے کریندے ہوسن، ٻہوں ساریاں مطلب پازیٹیو چیزاں گھن کے ہوسن۔ ہݨ آ ونڄو ساݙے سرائیکی وسیب والے پاسے، انہیں دی ڳالھ میں باقی بعد اچ کریساں، پہلے تساں اے چند نمونے ݙیکھ گھنو۔ 1K, big respect, love you, let's see, good, big, black, black, love you, black, black, country, big. Welcome, Remy, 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 welcome, love you, love you. Monita! ݙیکھ گھدن وے۔ ٻی ہک خاص جوڑی ہے، اوندے اتے میݙی نگاہ ہوندی ہر ویلے۔ انہیں کوں میں ڈھیر ݙینہہ کنے مانیٹر کریندا پیا ہم۔ میں ہک ݙینہوار اٹھیاں، اٹھیا جو نیندر جو اکھڑی ہے، پہلے پہلے میں انہیں کوں چیک کیتے کہ ݙیکھوں اے آئے ٻیٹھن۔ میں جو ٹک ٹاک کھولی، اے آئے ٻیٹھے ہن۔ اچھا، ولا ݙینہہ کوں ݙیہدے رہ ڳیاں کہ اے ݙینہہ دا وی ٻیٹھے ہوندن، اے ٻیٹھے ہن تے ݙینہہ دا۔ رات کوں 11 وڄ کے 25، 27 منٹ دے اتے میں جیڑھے ویلے سمھݨ لڳاں، میں کہ ہݨ چیک کروں چا اے ٻیٹھن تھئے، یقین کرو اے ٻیٹھے ہن تھئے۔ کل میکوں میݙا ہک سبسکرائبر ویور فوٹو بھیجی پیا، اوہی ٹک ٹاکر ہن، ترائے ڄݨے ہن، او ݙو ڄݨے جیڑھے ہن کھݙ کھٹی کراہیں اپݨے اتے ککھڑے سٹی پئے ہوندن، صرف ڳچی ظاہر ہوندی ہے، منہ ظاہر ہوندے۔ ہک پچھوں چٹکے دے اتے کھڑا ہوندے، کہیں ویلے گڑبازیاں مارݨ پئے ہوندے، کہیں ویلے پٹھا کھڑا تھیا کھڑا ہوندے، سر دے بل۔ کھڑا تھیا کھڑا ہوندے، اوندیاں حرکات و سکنات اس قسم دیاں ہوندیاں۔ یار گرمی دی اڄ کل حالت اے ہے کہ پکھے دے تلے ہوا نہیں لڳدی بندے کوں۔ ہݨ ایں ساری صورتحال کوں ݙیکھ کرائیں تے بندے دے دماغ دے وچ آندے کہ کیا اے انسان ہن؟ ہݨ سب کنے پہلے تے آ ونڄو دینی نقطہ نظر دے نال۔ اساکوں پنج وقت نماز ہی پڑھݨی ہے۔ اساکوں بینگ اے مسلم اذان دا وی احترام کرݨا ہے۔ ہک مسلمان ہووݨ دے ناطے نال ساݙے خاندان دے وی ساݙے اتے حقوق ہن۔ ہک مسلمان ہووݨ دے ناطے دے نال اساݙے ہمسائیں دے وی ساݙے اتے حقوق ہن۔ اچھا، اوں کنے ݙوجھا ریفرنس اے ہے کہ ہک انسانی باڈی کوں مناسب مقدار دے وچ سکون ضرورت ہے۔ ہک انسانی جسم کوں بر وقت خوراک دی وی ضرورت ہے۔ جیڑھے بندے سویرے کنوں ادھی رات تک ایہا ڈیوٹی ݙیندن اور اے تاڑی ٻیٹھن سکرین ݙو، کوئی چھوٹا جیہاں گفٹ لڳے، انہیں رابا مار ݙیوݨے، اسمان سر تے چا گھنݨے۔ یار، آؤں تیرے کن پڑ۔ انہیں دی ایہا روٹین ہے۔ کیا انہیں کوں پتہ لڳدا ہوسی کہ اذان تھی ڳئی، اٹھوں تے اساں نماز پڑھوں؟ جیڑھے بندے بر وقت ونڄ کے اپݨے جسم کوں سکون نہیں ݙیندے، جیڑھے بندے بر وقت ونڄ کے اپݨے جسم کوں خوراک نہیں ݙیندے، اے نماز دے واسطے اٹھدے ہوسن؟ انہیں بندے دیاں شاید بیویاں وی ہوون، انہیں بندے دیاں شاید پیو ماء وی ہوون، بھیݨیں بھرا وی ہوون۔ کیا اے انہیں دے حقوق جیڑھے ہن پورے کریندے پئے ہوسن؟ اے تے سجھ ابھرݨ توں پہلے ہی ڈیوٹی تے آ ٻہندن۔ لوگ ستے پئے ہوندن، اے اڄݨ ہی ہوں تماشے لڳے پئے ہوندن۔ ولا میکوں اے ݙساؤ، اے کہیں دا جنازہ پڑھدے ہوسن؟ کہیں ہمسائے دا کوئی فوت تھی ونڄے، کہیں مسلمان دا ونڄ کے نماز جنازہ پڑھدے ہوسن؟ یا اے کہیں دی قرآن خوانی دے وچ ونڄ کراہیں چار کلمہ پڑھدے ہوسن اوندی بخشش واسطے؟ ولا اگر انسانی جسم دی ڳالھ کیتی ونڄے، یار، is that possible کہ ہک آدمی گھنٹے دے گھنٹے پیریں بھر کھڑا رہ ونڄے؟ اچھا، اے جیڑھا شور شرابہ ماری پئے ہوندن، کیا ہک انسان افورڈ کر سڳدے اتنی شور شرابے کوں؟ اوندے سر دے وچ درد نہیں پوندا، اوندے جسم دے وچ بے چینی پیدا نہیں تھیندی؟ اچھا، میکوں ٻی ڳالھ سمجھ نہیں آندی، انہیں دے آخر ایݙو اوݙو وسوں وی ہوسی۔ اے تاں نہیں کوئی اے جنگل دے وچ ڈیرہ لائی ٻیٹھن۔ اے رات دے 10 وڄے خاص کر جیڑھا شور شرابہ مچائی ٻیٹھے ہوندن، انہیں دے ہمسائے ڈسٹرب کائنا تھیندے ہوسن؟ انہیں کوں اے خیال کائنی آندا کہ ساݙے ہمسائے اچ کوئی مریض ہووے، اساݙے ہمسائے کوں کوئی ݙکھ ہووے، اساݙے ہمسائے کوں کوئی پریشانی ہووے، اساݙے اے جیڑھا غذا گھتی پیوں ایندے نال کوئی بندے پریشان تاں کائنا پئے تھیندے ہوسن؟ ہݨ انہیں ساریاں ڳالھیں کوں ݙیکھݨ دے بعد کیا تساں انہیں کوں ہیومن بینگ تصور کریندو، تسلیم کریندو کہ اے انسان ہن؟ جیڑھا آدمی اپݨی فیملی the مخلص نہیں، جیڑھا آدمی اپݨے ہمسائیں دا خیال نہیں کریندا، جیڑھا آدمی کہیں دے ݙکھ سکھ دے وچ شامل نہیں تھیندا، او ٻیا تے ٻیا میاں، جیڑھا آدمی اپݨے جسم دا خیال نہیں رکھ سڳدا، او کہیں ٻئے دا خیال رکھیندا ہوسی؟ کیا اے انسان وی دنیا دے واسطے فائدہ مند ہن؟ اے بکھے ٻیٹھے ہوندن، اے اٻاسیاں ݙیندے ٻیٹھے ہوندن، اے لوݙے کریندے ٻیٹھے ہوندن، لیکن ایݙو ݙیہاڑی مردی ہے۔ اے ہک ٻئے دے ایویں ٻکیں پئے ہوندن، چھوٹی چھوٹی ڳالھ دے اتے چڑھے وی پئے ہوندن ہک ٻئے دے نال۔ ابے چھوڑ یار۔ یار چیک کرو۔ اچھا چلو کر۔ ابے کھول، کھول، کھول۔ کھول کے۔ روح ہی نہیں آندا کم کرݨ۔ اچھا ہݨ چپ کر، ہک واری تھی ڳئی۔ اصل دے وچ ڳالھ اے ہے، نہ انہاں دا سکون پورا ہوندے، نہ انہاں کوں ٹائم دے اتے کھانا ملدا پیا ہوندے۔ اے شدید اضطرابی کیفیت دے وچ ہوندن۔ پچھے چھوٹی چھوٹی ڳالھ دے اتے ہک ٻئے دے ٻکیں پئے ہوندن، ہک ٻئے دے نال کاوڑیے پئے ہوندن، ہک ٻئے دے نال جھیڑا لئی پئے ہوندن۔ اچھا، میکوں اے سمجھ نہیں آندی، اہل علاقہ انہیں کوں نوٹ نہیں کریندے؟ کوئی اٹھی کراہیں انہیں کوں سمجھیندا کائنا ہوسی، انہیں دے وݙے چھوٹے کوئی کائنا ہوسن؟ انہیں کوں آکھن، اوئے بدبختو، ساکوں سمھݨ ݙیو، آپ ہی سمھو، اے جیڑھا اسمان سر تے چاتی پیو، رابا گھتی پیو، پریشان کیتی پیو مخلوق خدا کوں۔ حیا کرو، آپ ہی ڈھاہو، ٻئے کوں ڈھاہݨ ݙیو۔ اچھا، ولا میں سوچینداں کہ اس قسم دا رزق کما کراہیں اے لوک مطمئن ہوندے رہسن۔ ولا ظلم اے ہے ڳولا، اے پنج انسان ہن۔ اگر اے ہن شادی شدہ، انہاں دی ذال ہوسی، انہاں دے ٻال ہوسن، انہیں ساریاں دے اے ایویں سمجھو سرپرست۔ یار، بس دعا ہے کہ اللہ اساکوں غیرت ݙیوے، اساکوں اللہ سمجھ بوجھ عطا کرے، اساں اپݨے اتے جہان نہ کھلواؤں، اساں اپݨے اتے کہیں کوں ڳالھیں کرݨ دا موقع نہ ݙیوں۔ دعا ہے کہ اللہ اساکوں صراط مستقیم تے چلاوے، اوں راہ تے چلاوے جیڑھے راہ تے چل کریں اللہ دے انعامات نازل تھیندن بندیں دے اتے، اوں راہ کنے بچاوے جیڑھے راہ تے چل کریں اللہ دا غضب نازل تھیندے انسانیں دے اتے۔ اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعائیں یاد رکھائے۔ جیندے ہوسوں، ولا ٻی ہک وکھری ڳالھ نال ملسوں۔ فی الحال میکوں اجازت ݙیو۔ اللہ حافظ۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے اپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔